manrash.com. قل زمنكم ما هو مثل زمننا يا أجدادي، حي الله زمن كان فيه الجار للجار، زمنكم اللي فيه الطيب مدادي، عدى زمن فيه الوفاء صار تذكار. جانا وقت المعروف بالعدادي، والخدمة ياخذوا عليها إيجار، زمننا اللي فيه أصبح الردى عادي، وأصبح الجود نادر في كل دار. يوم المنكر يطرد ما يرد حق الزادي، ويوم السربوت أصبح من التجار. يا كم واحد يقول الحق تلقاه هادي، ويا كم باطل باسم الحق سار. الكرهبة تطفي ويهددونا بالعدادي، وإن سألتهم ليش تطفي قالوا التيار. ليت لي جنسية مغربي أو بغدادي، وبتبرى من دولة فيها سرق شطار. 8 ريسان ما رخصوا لنا لا ملح ولا زبادي، ومسؤولين يصلحوا رصيف والخط كله دمار. أعرف إن البعض بيزعل بقولي وإعدادي، بس هذا الحق وبالحق بقول وأنا بشار. متى بيوقف في المعركة هذا الزنادي، اللي بعده المواطن بيعود له الاستقرار، وبتفرج عند الحضر والبوادي، وبيهرول الصرف وبتقل الأسعار. يلا علنا ذي السنين الشدادي، ونسنا جمهورية فيها كل ضار.